ٹی وی وسیب دی آواز۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہو، لائک کرو، سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کرو۔ اگر تہاݙے کول کوئی دلچسپ سٹوری ہے تے سچ تے مبنی ہے یا تہاݙے نال کوئی زیادہ میݙی مراد ہن اڄ دے پروگرام دے مہمان محتشم سئیں میاں شمشاد حسین سرائی صاحب، جیڑھے وسیب رنگ سرائیکی سنگت پاکستان دے بانی وی ہن اور انہاں دے زیر سایہ اے سنگت چلدی پئی ہے۔ انتہائی ادب نال انہاں دی خدمت وچ گزارش ہے کہ اپݨا کلام پیش کرن۔ میاں شمشاد حسین سرائی صاحب۔ مہربانی سئیں۔ ہک تازہ قطعہ سئیں۔ سنیہا ہے کہ ݙکھے لوکاں دے کم آ توں، ݙکھے لوکاں دے کم آ توں، محبت دا ثمر بݨ ونڄ۔ بہت اچھے۔ ݙکھے لوکاں دے کم آ توں، محبت دا ثمر بݨ ونڄ۔ قدر کر پیو تے ماء دی توں، صحیح نور نظر بݨ ونڄ۔ حیاتی چار ݙینہہ دی ہے، اتھاں ساہ دا وسا کائنی۔ حیاتی چار ݙینہہ دی ہے، اتھاں ساہ دا وسا کائنی۔ تیکوں سارے دلوں چاہون، ایویں شیر و شکر بݨ ونڄ۔ تے ہک ٻیا قطعہ سئیں کہ تفرقہ بازی، سیاسی ڈٹ پھٹ، بھرا ہیوی فریب سارا۔ مہربانی سئیں۔ تفرقہ بازی، سیاسی ڈٹ پھٹ، بھرا ہیوی فریب سارا۔ تھل تے روہی دامان کچھی، آباد تھیسی نشیب سارا۔ چار ݙینہہ دی اے زندگانی، رل کے شمشاد کم کروں ہا۔ چار ݙینہہ دی ہے زندگانی، رل کے شمشاد کم کروں ہا۔ اے فانی دنیا جے چھوڑ ونڄوں تاں یاد رکھے وسیب سارا۔ اے فانی دنیا جے چھوڑ ونڄوں تاں یاد رکھے وسیب سارا۔ تے ہک ݙوہڑا کہ پندھ سوچ کے کر، پندھ پندھ ہوندے، بھاویں سوچ کرے یا پیر کرن۔ پندھ سوچ کے کر، پندھ پندھ ہوندے، بھاویں سوچ کرے یا پیر کرن۔ بندے ٹر پوون، پندھ کر ویندن، بھاویں تھوڑا پندھ یا ڈھیر کرن۔ تے ساکوں جلدی تیز ہوا گھن ڄل، کیوں تانگھ ساݙی ٻہوں دیر کرن۔ شمشاد سڄݨ تئیں پڄݨا ہے، تنگ جتنا گھمر گھیر کرن۔ ݙوہڑا استاد جی کہ نہ نفرت کر، نہ پنݨے ہیں، ودے کہیں دی ڳول اچ پندے ہیں۔ نہ نفرت کر، نہ پنݨے ہیں، ودے کہیں دی ڳول اچ پندے ہیں۔ اساں تر تر ݙیکھوں ہر کہیں کوں، ودے کہیں دے بھول اچ پندے ہیں۔ تے اساں تار سمندر درداں دے، ودے اپݨے چھول اچ پندے ہیں۔ شمشاد کاسے اساں نہ چیندے، ودے ٻک کشکول اچ پندے ہیں۔ تے ایویں ہی حسینیت دے حوالے نال چند شعر کہ حج و زکوٰۃ دی رو ایمان ہے حسین۔ حج و زکوٰۃ دی رو ایمان ہے حسین، میݙی نماز روزہ اذان ہے حسین۔ مہربانی سئیں۔ میݙی نماز روزہ اذان ہے حسین۔ اور کہیں دور دا جے ظالم متاں بھلیکا کھاوے۔ کہیں دور دا جے ظالم متاں بھلیکا کھاوے۔ ترا مصرع ݙتا ڳیا، گرا لئی سے۔ کہیں دور دا جے ظالم متاں بھلیکا کھاوے، ہر ظلم نال جنگ دا اعلان ہے حسین۔ ہر ظلم نال جنگ دا اعلان ہے حسین۔ اور شعر ݙیکھسو رضوان صاحب کہ انسانیت دے سارے رشتے بچا گھدے ہن۔ انسانیت دے سارے رشتے بچا گھدے ہن۔ ممنون جڳ تے اڄ وی انسان ہے حسین۔ ممنون جڳ تے اڄ وی انسان ہے حسین۔ اور اکبر دی برچھی چھک کے او پرسکون ٻیٹھے۔ اکبر دی برچھی چھک کے او پرسکون ٻیٹھے۔ صبر و رضا دا جڳ تے سلطان ہے حسین۔ صبر و رضا دا جڳ تے سلطان ہے حسین۔ اور شعر لکھا ہے کہ پختہ یقین ہے میکوں ہنجھوں نجات بݨسن۔ پختہ یقین ہے میکوں ہنجھوں نجات بݨسن۔ میݙی تاں عاقبت دا سامان ہے حسین۔ اور باطل مزاج بندے ایندے خلاف راہسن۔ باطل مزاج بندے ایندے خلاف راہسن۔ دنیا تے حق دی ݙیکھو پہچان ہے حسین۔ اور نانے ہے ایندے ݙسیا سجدہ طویل کر کے۔ نانے ہے ایندے ݙسیا سجدہ طویل کر کے، روح نماز میݙی جند جان ہے حسین۔ اور قابل غور شعر تہاݙی نذر کریندے بھٹہ صاحب کہ جیڑھا شعور وچ ہے انسان اڄ وی اوکوں۔ شرط ہی ہے۔ جیڑھا شعور وچ ہے انسان اڄ وی اوکوں، تیݙے اڄڑ ونڄݨ دا ارمان ہے حسین۔ تیݙے اڄڑ ونڄݨ دا ارمان ہے حسین۔ اور شمشاد، زندگی جو بے وفا ہے، شمشاد رڄ کے رو توں۔ زندگی جو بے وفا ہے، شمشاد رڄ کے رو توں۔ چند ݙینہہ دی ہے حیاتی، مہمان ہے حسین۔ حج و زکوٰۃ دی رو آکھو تاں ایویں ہک ثقافتی چیز سامݨے آ ڳئی۔ لوک تھلاں دے ہک نظم ہے۔ خلق خلوص دے مالک ہن اے سادے لوک تھلاں دے۔ ریت پریت دے رکھوالے ہن سارے لوک تھلاں دے۔ اور ریت گرم دے ٹٻڑے اڄ وی مینہ پھینگ کوں ترسن۔ ریت گرم دے ٹٻڑے اڄ وی مینہ پھینگ کوں ترسن۔ بکھ تس تے اے کال کرے ہن سارے بھوڳ تھلاں دے۔ اور پیر فرید دیاں کافیاں ڳاون اٹھیں دے جتوال۔ پیر فرید دیاں کافیاں ڳاون اٹھیں دے جتوال۔ اپݨے پیر کوں سوری رکھدن بھل کے بھوڳ تھلاں دے۔ اور سرت سنبھال تھلوچی ہݨ توں دھرتی ماء دی خاطر۔ سرت سنبھال تھلوچی ہݨ توں دھرتی ماء دی خاطر۔ اللہ ڄاݨے کے تئیں راہسن تیݙے سوڳ تھلاں دے۔ اور جیکر لک چھپ ایویں تیݙی روز دی تھیندی رہ ڳئی۔ جیکر لک چھپ ایویں تیݙی روز دی تھیندی رہ ڳئی، جوڳی بݨ کے جالݨے پوسن ہک ݙینہہ جوڳ تھلاں دے۔ مہربانی سئیں۔ مقطع ہے کہ شمشاد اے کافی ہن دھرتی دے ہار سنگھار دے کیتے۔ ڄالھیں ٻوئیاں لائی تے لاݨے ٻوٹے پھوک تھلاں دے۔ ڄالھیں ٻوئیاں لائی تے لاݨے ٻوٹے پھوک تھلاں دے۔ ہک آزاد نظم، ماکھی وانگوں مٹھڑی ٻولی۔ جڳ سیاݨے ݙینہہ منیندن ماء ٻولی دا۔ قرض لہیندن اپݨی اپݨی ماء ٻولی دا۔ خوش تھی کے او فخر کریندن پر اے یکے جڳ سیاݨے۔ ڳالھ ایہا تسلیم کریندن۔ جڳ ٻولیاں چوں مٹھڑی ٻولی، جیکوں سݨ کے دل آہدا ہے، ماکھی وانگوں مٹھڑی ٻولی۔ ساݙی ماء نے پا کے جھولی، ݙتی جیڑھی سوہݨی لولی، میں نئیں آہدا جڳ آہدا ہے، ایہا ہے سرائیکی ٻولی، ایہا ہے سرائیکی ٻولی۔ ݙو شعر ہݨ غزل دے وی میں سݨویساں۔ کہ اوں جو کیتا ہے سلام اکھیاں دا۔ اوں جو کیتا ہے سلام اکھیاں دا، دل تھیا ہے غلام اکھیاں۔ استاد جی، اے دل کریندا ہے۔ وارداتاں اے دل کریندا ہے۔ نہ ہے تھیندا ملام اکھیاں دا۔ اور نین سب کجھ ݙسا تاں ݙیندے ہن۔ نین سب کجھ ݙسا تاں ݙیندے ہن، کوئی پڑھے جو پیام اکھیاں دا۔ اور قابل غور شعر کہ حد توں ودھ کے حسین لڳدا ہے۔ واہ۔ ضیاء صاحب۔ جی، بسم اللہ۔ حد توں ودھ کے حسین لڳدا ہے، جاں کریندے سلام اکھیاں دا۔ واہ۔ اور اکھیں ݙٹھے جݙاں دا اکھیاں کوں۔ واہ۔ اکھیں ݙٹھے جݙاں دا اکھیاں کوں، ویندا رہ ڳئے آرام اکھیاں دا۔ اور جیڑھا ݙیہدے او ݙیہدا رہ ویندے۔ واہ۔ جیڑھا ݙیہدے او ݙیہدا رہ ویندے، اے ہے جادو تمام اکھیاں دا۔ اور اوندیاں نظراں زبان رکھدیاں ہن۔ واہ۔ مہربانی سئیں۔ اوندیاں نظراں زبان رکھدیاں ہن، کوئی سݨے جو کلام اکھیاں دا۔ اور مقطع ہے کہ لطف شمشاد جیندا ویندا نہیں۔ واہ۔ لطف شمشاد جیندا ویندا نہیں، او پلائے اوں جام اکھیاں دا۔ مہربانی سئیں۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہو، لائک کرو، سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کرو۔ اگر تہاݙے کول کوئی دلچسپ سٹوری ہے تے سچ تے مبنی ہے یا تہاݙے نال کوئی زیادتی ہو رہی ہے تے ساݙا رابطہ نمبر تلے پٹی تے۔